कुछ दोस्त और भी हैं जिन्होंने बहुत बढ़ चढ़ के हिस्सा लिया, कुछ दोस्त ऐसे हैं जिन्होंने कहा कि हमारा नाम नहीं लेना। गाड़ी चलती है, इंजन चलता है तो वो छोटी छोटी तारों का आलम साजिश को उसने कारकर्दगी सनद देने लगे। साजिद ने अर्ज की, हजूर काम तो फकीरों ने किया है। बात तो यही है ना, काम फकीरों ने किया था, आगे नाम मेरा आ गया। इन दोस्तों के साथ भी तामन करने वाले और भी होंगे, सबको अल्लाह ताला जजाए खैर अता फरमाए। सर दोस्त दुरूशी पढ़े। نحمد ہو نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم وَنَحْنُ عَلَىٰ ذَٰلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ قَدِ قَبْرَاں تے جَا جَاتِ پَا گئے ماس بطنوں کیڑے کھا کتھے دادا کتھے پیو تے ماں نے کی کمایا اج وقت ہے جتھوں آیا ہے اوتھے جانا نہیں جتھے جانا ہے اتھوں آنا نہیں پھر دنیا تے پھر آئے پونا نہیں نیکی کمائے اج وقت ہے کئی جیت گئے کئی ہار گئے کئی لا تاری لنگ پار گئے کئی ڈوب دے بیڑے تار گئے گل سن میری اے بے خبر ہر چیز قدر اودوں پاندیئے جدوں نکڑ ہتھاں وچوں جان دیئے تیری عمر وی گھٹ دی جان دیئے نیکی کمائے اج وقت ہے پاک او ذات جس نے بغیر تھمان دے آسمان میں چھت بنایا ہے پاک او ذات جس پانی دے اتے مٹی دا بچھونا بچھایا ہے اللہ تبارک تعالیٰ دا لکھ لکھ احسان ہے کہ جس نے ساڑے دل وچ ساڑے ذہن وچ اے شوق پیدا کر دیتا
ویکھدے ہو کہ لوگ دنیا دی خاطر سو نہیں رہے، دن رات دوڑ دے پھر دے، نیندراں انہاں دیاں حرام ہو چکیاں نے، ہر بندے دے اگے سوال کر رہے نے، کرنا کی؟ پھر کتنے گناہ تے ظلم ہوندے رہنے، انہاں لوکاں نوں پھر پوچھ ہونی ہے کہ تساں کی کام کیتا، اتنی محنت کر کے او سیٹ حاصل کرنی جن دے وچ حساب کتاب وچ نہ پھس جان۔ اسی خوش نصیب ہیں کہ اسی اس پارٹی وچ ہیں، جی یہ الیکشن تا قیامت رہنا ہے۔ زارا طور تے ویکھو نا، اج جس بندے دے نال کوئی بندہ رل کے ووٹ منگدا ہے نا، وہ پھر فخر نال جا کے انہوں کام آخدا ہے، اس بندے نے بھی پتا ہوندا ہے یار اس الیکشن چ میری مدد کیتی ہے۔ بھلا سوچو ہاں، اسی کنہ واسطے ووٹ منگنے؟ یہ جماعت کنہ واسطے ووٹ منگدی؟ جنہاں نوں اللہ تبارک تعالیٰ نے خود فرماؤنا ہے میرا محبوب جو تیری مرضی ہے تو کر لے، انہاں دا پتا ہے، سرکار مدینہ نوں بھی اللہ نوں بھی پتا ہے کہ اے بندے میرے محبوب واسطے ووٹ منگدے ہیں، علم بھی کوئی نہیں، لوکاں جتنی سمجھ بھی کوئی نہیں، دکان تے بیٹھے نے تے تاں وی سودا ویچدے پئے نے سجن سائیں دا، سفر وچ نے تے تاں وی ویچدے پئے نے، تے رزلٹ کی نکلدا ہے کہ ٹوٹیاں فٹیاں گلاں سن کے وی لوگ متاثر ہوندے نے، گناہ تو توبہ کر لیندے، عبادت کر لینی سوکھا کم ہے، گناہ چھڑ دینے اوکھا کام ہے۔ ہر بندہ جیڑا سندا ہوئے میری گل نوں اپنے ذہن میں سوچ لے کہ تہجد بھی پڑھتا ہے لیکن گناہ بھی کر لینا، حج بھی کیتا ہویا ہے تے گناہ بھی کر لینا، عالم بھی ہے تے گناہ بھی کر لینا۔ جدوں کسے فقیر دی گلاں سنتے ہیں اللہ تعالیٰ دی ایسی مہربانی ہو جاندی ہے کہ بندے نو گناہ تو نفرت ہو جاندی، عبادت نہ کر سکدا تے نہ کر، امام غزالی فرماتے ہیں، لیکن کم از کم گناہ بھی تے نہ کر۔ تے ساڈا مذہب جیڑا ہے ان دے وچ آخری مہینہ ذوالحج دا ہے، ان دے وچ بھی قربانی، تے پہلا مہینہ محرم الحرام دا تے ان دے وچ بھی قربانی۔ اسلام قربانی منگدا ہے، اے قربانیاں دے نال ہی عروج تے پہنچدا ہے۔ اللہ تبارک تعالی جو چاہندا ہو جاندا ہے نا، اللہ تعالی قرآن پاک وچ فرماندے نے جو میرے دین کی مدد کرتے ہیں ان کی مدد میں کرتا ہوں۔ بھلا اللہ دی ذات نو کوئی ساڈی مدد دی ضرورت ہے؟ اللہ تعالی سانو اے درجہ دینا چاہندے جی، اللہ تعالی کسے نو بیمار نہ کرے تے اللہ نو کی نقصان ہے یا کی فائدہ ہے بیمار کرن دا؟ سانو اجے سمجھ نہیں ہے، تیرا فائدہ ہے، جدوں تو سمجھے گا ادوں وقت گزر گیا ہوئے گا۔ اللہ دی ذات نے چند چیزاں بنائیاں، امیری تے غریبی، دکھ تے سکھ، بیماری تے شفا، ہر بندہ کیڑی چیز نو پسند کرتا ہے؟ امیری نو پسند کرے گا، شفا نو پسند کرے گا، اسی طرح سکھاں نو پسند کرے گا، دکھاں نو پسند نہیں کرے گا۔
ਹੁਣ ਤੂੰ ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਵੇਖ ਲੈ ਜਾਂ ਖੁਦ ਕੋਈ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣਦਾ ਹੈ। ਅਮੀਰ ਖੁਦਾ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਯਾਦ ਕਰਦਾ ਜਾਂ ਗਰੀਬ ਜ਼ਿਆਦਾ ਯਾਦ ਕਰਦਾ? ਹਰ ਦੁੱਖ ਵਿੱਚ, ਹਰ ਤਕਲੀਫ ਵਿੱਚ ਆਖ ਗਏ ਯਾ ਅੱਲਾ। ਬਿਮਾਰ ਜ਼ਿਆਦਾ ਖੁਦਾ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦਾ ਜਾਂ ਤੰਦਰੁਸਤ ਜ਼ਿਆਦਾ ਕਰਦਾ? ਤੰਦਰੁਸਤ ਨੂੰ ਤਾਂ ਹੋ ਸਕਦਾ ਯਾਦ ਹੀ ਨਾ ਆਇਆ, ਬਿਮਾਰ ਹਰ ਵਕਤ ਹਰ ਤਕਲੀਫ ਵਿੱਚ ਖੁਦਾ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦਾ। ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਵੇਗਾ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਕੁਛ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਇਨਾਇਤਾਂ ਹੋਣਗੀਆਂ ਕਿ ਉਹ ਬੰਦਾ ਹੈਰਾਨ ਹੋ ਜਾਵੇਗਾ। ਇਹ ਹਦੀਸ ਪਾਕ ਦੇ ਲਫ਼ਜ਼। ਬੰਦਾ ਅਰਜ਼ ਕਰੇਗਾ, ਯਾ ਅੱਲਾ ਇਹ ਕਿਹੜੇ ਅਮਲ ਦਾ ਅਜਰ ਮੈਨੂੰ ਮਿਲਿਆ? ਅੱਲਾ ਤਾਲਾ ਫਰਮਾਵਣਗੇ ਤੂੰ ਅਮਲ ਤਾਂ ਕੀਤਾ ਕੋ ਨਾ, ਇਹ ਮੈਂ ਤੈਨੂੰ ਬਿਮਾਰ ਕੀਤਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਤਕਲੀਫ ਦਿੱਤੀ ਹੈ, ਤੂੰ ਉੱਥੇ ਮੇਰੇ ਕੋਲ ਦੁਆਵਾਂ ਮੰਗਣਾ, ਉਹ ਤੈਨੂੰ ਉੱਥੇ ਨਾ ਪਹੁੰਚੀਆਂ। ਇਹ ਉਹ ਦੁਆਵਾਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਮੰਗਣਾ ਹੈ, ਉਹ ਤੇਰੀਆਂ ਮੈਂ ਜਮ੍ਹਾਂ ਕਰ। ਜਦੋਂ ਤੂੰ ਦਰਦ ਨਾਲ ਮੇਰੇ ਕੋਲ ਮੰਗਣਾ ਹੈ ਨਾ, ਮੈਨੂੰ ਪਿਆਰਾ ਲੱਗਣਾ, ਤੇ ਜੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਉਹ ਦੇ ਛੱਡਦਾ ਤਾਂ ਤੂੰ ਮੈਨੂੰ ਮੰਗਣਾ ਕੋ ਨਾ, ਮੈਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਇਹ ਉਹ ਵਜ੍ਹਾ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਬੰਦਾ ਉਸ ਵਕਤ ਆਖੇਗਾ, ਯਾ ਅੱਲਾ ਜੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਮੈਂ ਬਜਾਏ ਇਸ ਦੁਆ ਮੰਗਣ ਦੇ ਤੇ ਮੈਂ ਇਹ ਵੀ ਪਸੰਦ ਕਰਦਾ ਕਿ ਮੇਰਾ ਜਿਸਮ ਕੈਂਚੀਆਂ ਨਾਲ ਕੱਟਿਆ ਜਾਂਦਾ। ਇਹ ਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁੱਕ ਜਾਵਣ ਵਾਲੀ ਹੈ ਨਾ ਬਈ, ਖਾਬ ਦੇ ਵਿੱਚ ਕਿਸੇ ਦਾ ਸਿਰ ਪਟਦਾ ਪਿਆ, ਲੜਾਈ ਕਰਦਾ ਪਿਆ, ਜ਼ਖਮ ਹੁੰਦੇ ਪਏ ਨੇ, ਤੇ ਜਦੋਂ ਅੱਖ ਖੁੱਲਦੀ ਹੈ ਕੀ ਹੁੰਦਾ? ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਖਾਬ ਦੀ ਮਿਸਾਲ। ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਇਸ ਨੂੰ ਇੰਝ ਸਮਝਿਆ ਉਹਨਾਂ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੀ ਤੇ ਦੁਨੀਆਂ ਅੱਜ ਤੱਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦੀ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੀ ਮਕਾਮ ਨੇ ਜਿਹੜੀ ਕੁਰਬਾਨੀ ਦਿੱਤੀ ਉਹਦਾ ਮਕਸਦ ਕੀ ਆ? ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੀ ਮਕਾਮ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਹੈ ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਮੁਹੱਬਤ ਕਰੋਗੇ ਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵੇਖਣੇ ਆ। ਦੁਨੀਆਂ ਵਿੱਚ ਵੇਖਣ 'ਚ ਆਇਆ ਹੈ, ਕਿਸੇ ਬੰਦੇ ਨਾਲ ਤੁਹਾਨੂੰ ਪਿਆਰ ਹੈ ਨਾ, ਤਾਂ ਉਹਦੇ ਬੱਚੇ ਦਾ ਨੱਕ ਵੀ ਵਗਦਾ ਹੋਵੇ, ਕੱਪੜੇ ਵੀ ਗੰਦੇ ਹੋਵਣ, ਤੇ ਫਿਰ ਉਸ ਬੱਚੇ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਕਰਨ ਲੱਗ ਪਾਉਂਦਾ ਬੰਦਾ। ਇਹ ਯਾਰ ਫਲਾਣੇ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਇਹ ਉਹਦੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਮੁਹੱਬਤ ਕਰਨੀ ਪਾਉਂਦੀ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੀ ਮਕਾਮ ਨਾਲ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਹਸਤੀਆਂ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਹੈ, ਕਿਤਾਬਾਂ ਗਵਾਹ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੋਗੇ ਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਵੀ ਮੁਹੱਬਤ ਹੈ। ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਕਰੋਗੇ ਤੇ ਫਿਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਜਿਹਨੂੰ ਮੰਗ ਕੇ ਲਿਆ ਉਹ ਸਵਾਬੀ ਕਿਹੜਾ? ਹਰ ਜਮਾਤ ਵਿੱਚ ਸਾਰੇ ਮੁਰੀਦ ਹੁੰਦੇ ਨੇ, ਪਰ ਇੱਕ ਮੁਰਾਦ ਹੁੰਦਾ ਹੈ, ਮੁਰਾਦ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਪੀਰ ਵੀ ਚਾਹੁੰਦਾ ਹੋਵੇ। ਪੀਰ ਨੂੰ ਤਾਂ ਸਾਰੇ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਮੁਰੀਦ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਫਰਦ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਪੀਰ ਵੀ ਚਾਹੁੰਦਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਸੱਦੇ ਨੇ ਮੁਰਾਦ। ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਉਮਤ ਵਿੱਚ ਮੁਰਾਦ ਕਿਹੜੀ? ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕੋਲੋਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਮੰਗ ਕੇ ਲਿਆ, ਯਾ ਅੱਲਾ ਉਮਰ ਬਿਨ ਖਿਤਾਬ ਦੇ ਨਾਲ ਇਸਲਾਮ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਦੇ। ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਸੁਹਾਬਾ ਕਰਾਮ ਆਖਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਇਸਲਾਮ ਦੀ ਕੁੰਜੀ ਇਹ ਆਏ ਤੇ ਇਸਲਾਮ ਫੈਲਿਆ, ਉਹ ਵੀ ਯਕਮ ਮੁਹਰਮ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਹੋਏ।
نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما دے آئیں میرے بعد اگر کوئی نبی آنا ہوں دا دروشی پڑھو سر تے حضرت عمر نبی ہوں دے پر میرے بعد نبی کو لیا حضرت علی کرم اللہ وجہ کو کسی نے پوچھیا یا حضرت بھلا سب تو بہادر شخص کیڑا ہے آپ نے فرمایا حضرت عمر ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم جنگ نو جاندے ہیں ایک لڑکی نے نظر منی اگر مسلمانہ نو فتح ہو گئی تو میں ڈف وجا کے نا تو نعت پڑھا جنگ فتح ہو گئی مسلمان انتظار پہ کر دیا اگے سرکار مدینہ آ رہے ہیں پیچھے وہ لشکر آ رہے ہیں لڑکی نے عرض کی تھی یا رسول اللہ میں آئے نظر منی آئے حضور نے فرمایا پڑھ لیا دف وجا کے نعت پڑھ لیا حضور سن دے گئے اگن لنگ ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نہ گزرے تو بھی سن دے گئے وہ لڑکی نعت پڑھ دی رہی دف وجا دی رہی حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جدوں آئے اس لڑکی نے ویکھ کے تو دف اپنی لتاں چ لے لے ڈر کے بیٹھ گئے حضور مسکرات فرماندے نے اے عمر تیرے کو شیطان ڈردا ہے جی پائی ہوندی ہے گل چ پٹا جا لٹکایا ہوندا ہے ایک پاسے نبی کریم دی پیروی کرن والا بندہ کھڑا ہوئے دنیا دے دل کھچدا رہندا ہے وہ بس چ بیٹھے ہوئے کسے بندے نے پوچھیا وہ سمجھا کوئی درس کیوں تے آیا وچ علامہ اے تھوڑی جی عمر زیادہ سی دوسرے بچے سن انہیں پوچھا مولوی جی کتھے جا رہے ہو اس آخیا جی میں دسیا تو یار گل ود جانی وہ حیران ہو گیا بھی یار گل کیوں ودنی کوئی شدائی آندا جی مولوی جی کیوں گل کیوں ودنی آخے بھی انج ودنی ہے نا میں تینوں آخنا میں جمعہ پڑھن چلیا تو تم اگو پوچھنا کتھے چلیا ہے میں آخنا میں چکری چلیا تو اگو آخنا بھی تیرے پنڈ جمعہ نہیں ہوں تو میں آخنا ایو جا نہیں ہوں تو آخنا اوتھے کی ہو جا ہوں گل ودی نا جدو آؤں پیا ہے تو اندر گھر نے آخیا اج بارش ہے اج جمعہ اتنے پڑھ لا تو اتنے نہ جا وہ منجی تے لیٹ کے اتنے کپڑا لے لیا آندا سمجھو میں مر گیا ہوں پٹھے کون پاوے گا انہیں آخیا بھی مرنا تو جا جمعہ پڑھیا پٹھے سے آپ پا اسی طرح بارش لگی ہوئی ہے جدو میں اندر جنازہ پڑھاو گیا میں انہوں آخیا فقیرا ادھار لے گئی تمہیں ایک بار آیا ہاں ساڈے کول انج امید آج سمجھ گیا ہوئے گا کام دوستو ایو کام آنا مہینے پچھو بھی تم آن لگے تو گھر دے کڑکار پاؤں کام تو آئے سو بتاؤنی سڈ کام تو یہ ڈیوٹی آنی ہے جیڑی میرے آقا دی ڈیوٹی جیسے بندہ مرد ہے نا جی کول بیوی ہوئے تو اس گھڑی لا لے جی پتر ہوا تو انہیں اتار لے پھر تیرے جیب بھی تلاشی لو اس غم بھی انہوں نے یہ کام تو یاد ہے پھر مگرو کی کرنا ہے نا جی بھی اسی کر دیتے ہیں کہ لوگ آکھن اس بڑا ختم دیوایا لوگوں بخشنا ہے بخشنا تو اللہ کی ذات ان کی رضا واسطے کم کر
الحمدللہ اسی پوری تعلیم تو ساڈے کول نہیں، پر اسی اس سکول دے سٹوڈنٹ تو بن گئے، جے داخلہ مل گیا ہے نا تے چلو بھی سٹوڈنٹ تو ہیں، سجن سائیں دی یونیورسٹی وچ داخل ہو گئے، تاں ہی تو تبلیغ کرنا، تاں ہی تیری گلاں وچ اثر ہے، تو کچھ بھی نہ ہے۔ بڑے بڑے مولوی عالم بیچارے تھک جاندے نے، پسینہ چھٹ جاندہ ہے، کوئی ٹس تو مس ہوندا ہے؟ ایتھے چھوٹے چھوٹے بچے آندے نے، میں انہاں نوں آنا ابا بیلان دی جماعت آ گئی، سر تے پگڑیاں رکھیاں آئیاں، او بھائی جڑے وہ بچے ہیں ذرا کھڑے ہو کے دسو تاکہ لوکاں نوں پتہ لگے کہ واقعی وہ کڈے کڈے جوان نے۔ جزاک اللہ، بیٹھ جا۔ چھوٹے چھوٹے بچے تبلیغ کر کے لوکاں نوں اس پاسے لے آؤ، کتنے لوکاں نوں نماز پڑھا چڑھ۔ مولوی سوچتے ہیں اسی تو جمعے بھی پڑھاؤنے ہیں، تقریراں بھی کرنے ہیں، ہاں ٹھیک ہے بھی تھوانوں بھی ثواب ملتا ہے، پر ملاں کی اذان اور ہے، مجاہد کی اذان۔ جو مشن میرے پیر دا ہے ان دے اوتے انشاءاللہ اعتراض کوئی نہیں کر سکتا۔ اگر اعتراض ہے ساڈے وچ کئی خامیاں ساڈے وچ ہے، لیکن میرے پیر دے سودے وچ اعتراض نہیں۔ اے تھانوں فقیر کامران دس رہا، اتے ساؤتھ افریقہ گئے تو سانوں یہ ماڑ ہوندا ہے کہ نہ تے گلیا ہے نہ یہ کتوں داغدار ہے، جی کوئی پرتا کے ویکھے گا تاکہ گئے سانوں نہیں چاہیے، یہ ایو جہا سودا ہے۔ غیر مسلمان کو لے جاؤ، دوسرے فرقے والوں کو لے جاؤ، آندے نے سودے بے شک ہوئے، اگوں نصیب اپنا اپنا، تو جی سانوں خدا دیتا ہے سانوں ان کا شکریہ ادا کرنا چاہیے۔ کتنے دوست آؤ نے بیعت کرن واسطے اگے پیچھے، وہ آ کر تھوڑی تبلیغ نہ آتے، انہوں نے میں دسنا بھی یا تو یارویں تے یا کسی جمعے تے یا کتنے جلسہ ہوئے تو اتے آدھے کرو۔ اتوار منگل نو ہور بڑا کام ہوں، پھر کلے کلے آدھے نے، وہ پھر ٹائم جڑا ہے نا، مینو دل چ ڈر تو آتا ہے کہ کتنے ایسا نہ ہو۔ ایک بندہ میرے پیر کو آیا، ہاں بدماش میرے، اسی سارے چنگے اڈے کو نہ آئے، یہ تو چنگیاں دے لڑ لگ گئے تھے، پردہ پائے گئے گئے۔ میرے پیر نے فرمایا سویرے بیعت کراں، وہ گواندا میں ہوں سکھ تے مسلمان ہون آیا پیرا، جی سویر تے میں مر گیا تو ذمہ دار توں ہے۔ گل ایسی کیتی جانگلی جا بندہ، میرے پیر نو فرمایا آ جا ہو جا گا، انج مینوں ڈر تا ہوندا کسے والے، اپنی چاہت واسطے خواہش واسطے میرے دل نو میرا پیر جاندا، مینو یہ خواہش نہیں کہ میرے مرید زیادہ ہو جاؤں، مینو یہ خواہش ہے تسی تے میں رل کے اللہ کرے ساڈا مریداں چ نا ہو جا، ساڈا پیر ساڈے تے راضی ہو جا۔ یہ او پیر نہیں ہے ہاڑی سونی والا نہیں، یہ پیر خدا دا محبوب بندہ ہے۔ اسی کہہ سکنے ہیں جن دی تہجد قضا نہ ہوئی ہوئے ہوش وچ، جن دی تکبیر الہی نہ فوت ہوئی ہوئے ہوش وچ، جیڑا غریباں نو حج کراؤندا ہو، جیڑا یتیم بچیاں نو جہیز دیندا ہو، جیڑا مریداں نو اتھے جوڑے دے کے بھیجدا ہو، جنہ جنہ دوستان ملے نے بھی کھڑے ہو کے دسو متا لوگ جنہیں آخنے ایویں کڑو کردا ہے،
جزاک اللہ، بیٹھ جا. یہ تو تھوڑے اتنے آئے نا، ایسا کوئی پیر ہے تو تسی بھی دسو نا، کدائیں ویکھ لو پوری دنیا میں آئے ہو تو کی لے آئے ہو، اسی آواں گے تو کی دیو گے. سد سد کے بھی دین دے نے، گھر آ کے بھی دین دے نے. گندیاں تے کرم کرنا انہاں دی عادت پرانی. اے دیمن والے لوگ دے. پیر ہوندے ہی دیمن دی تھان، مرید لمن دی تھان. پیسے دیندا رہو تے پیر راضی ہے، پھر غریب بچارا کی کرے؟ جن دے اپنے بچے بھوکھے بیٹھے نے وہ ہن کی کرے پیرا تینوں؟ ان دے تے اپنے روندے پے نے، تینوں کی دے؟ نہیں، یہ پیچھا ہٹا دے. میرے آقا دی سنت انہاں نوں گال نہ لاؤ. میرا پیر انجی کردا نا، غریب بچیاں دی شادیاں کون کیڑا پیر کراؤں دا ہے؟ میرا پیر کراؤں دا بھائی. یتیم بچیاں نو تعلیم دینی، کپڑے دینے، پیسے دینے، سد سد کے دینے. ایک فقیر کو من دسے، میری ماں بھی مر گئی آئی تے پیو بھی مریا، عید توں آ گئی، میں گھر نلکے تے نوندا پیا. الہ آباد شریف کی گل ہے. وہ میرے دل چ خیال آیا لوکاں نوں تاں ماں پیو عید دیندا پیا، تینوں آج عید کہاں دینی؟ یہ نوزا پہ گھر خیال پہ آندا ہے. حضرت صاحب نے بندہ بھیجیا، انہوں بلا کے لیا. دلوں کے جسوس ہوتے ہیں، اپنے اتنے پردہ پائی رکھتے ہیں، پتہ نہ لگے. صدقے اپنا بہترین لباس دیتا، چلیا پیسے دیتے، گارڈن لگا کے فرمایا میں تیرا باپ بھی ہوں. دیکھو نا کیسی بات. آندا میں اوویں بھجیا آیا، گندا جے میں کپڑا پہنیا، حضور مینوں گلے لگا. دوستو ساڈی خوش نصیبی زارا بھرے ہویا، اسی گند دے اندروں بھرے ہوں. یہ نفرت کرن والے نہیں، یہ انعام دی تعلیم ہے. گناہ سے نفرت کرو، گناہگار سے نفرت نہ کرو، بیمار سے نفرت نہ کرو، بیماری سے نفرت کرو. یہ انہاں دی تعلیم ہے، انہاں دا فیض ہے. کوئی خلیفہ ہو کے خدمت کردہ پیا ہے تو اس اتنا ہی لینا ہے جتنا وہ محنت کرتا پیا. کوئی فقیر ہو کے کردہ پیا ہے اس اتنی محنت لینی. جیڑا بندہ کام کردہ ہے یہ تو لوکاں دسن واسطے کرنا سو، تو پھر لوکاں کو ملنا سو. تے جی اللہ تعالیٰ نو راضی کرنے واسطے کرنا سو، وہ کردہ رہا. اللہ والے ویکھ دے پے نے، وہ مہربانی فرماون گے. لنگر دے کام دے وچ مشکلاں آسان ہوندیاں، لنگر دے کام دے وچ پریشانیاں دور ہوندیاں. کوئی بندہ آندا جی تھانوں کیویں پتا ہے اس گولی نہ سر دی پیڑ ہٹ جاندی؟ وہ آندا میں کھا کے ویکھی. اساں ویکھیا کام لنگر دا کرو، انشاء اللہ تعالی بیڑا پار ہو جائے. انہاں دا اتنا خرچہ ہوندا ہے تو کیوں کر دے؟ الیکشن تے کھڑونا ہونا؟ نہیں، الیکشن تے بھی نہیں کھڑونا، اتھے خزانہ بھی کوئی نہیں. ایک بندے نے میں اتھے پوچھا ایدکاں بھی تیرے حساب نال کتنا خرچہ ہو گیا ہوئے گا؟ کہا جی حساب تو گل باہر ہے بھی، جی لاکھ بندہ بھی ہے نا، تے 15 روپیے ایک بندہ کھاوے
15 لاکھ ہو گیا. ہوں 15 لاکھ دنیا دار کتنے لاوے تو مر تھان جائے. اتنے لنگر مکدے ہی نہیں پیا تو روز ہی کھاندے پے دنیا. حضرت صاحب پیر مٹھا سائیں فرما دے ہیں جتنا رج کے کھاؤ گے اتنی بیماریاں دور ہون. لوگ دس دے رہے نا بھی کم کھاؤ بیماریاں ختم ہون گیا. فرما دے ہیں میرا لنگر زیادہ کھاؤ, مطلب ہے کنجوسی نہیں, سخاوت ہی سخاوت. پاک لنگر, نمازیاں دا لنگر, جدوں کم دا ٹائم آوے اتھے بھی جانا چاہیے. الحمدللہ فقیران دی محبت نال محنت نال جگہ لئی ترپین لگ گئی. ایک مدرسہ ایتھے بن رہا پنڈی, یہ نہ کام شروع کر دیتا ہے. اسی اللہ دے فضل و کرم نال کنک جدوں وڈی جاوے گی پھر وہ وڈا مرکز جیڑا ہے انہوں شروع کر دیں, وہ سارے رل کے کر دیں. جس بندے کو پیسہ نہیں نا, ایک فقیر نے اج اتو فون کیتا سعودیہ چوں, ان کا بھائی اتنے کھڑا ہو بھائی شکیل بھائی 19,000 روپیہ لے کے. انہوں نے پتا ہے بھی وہ اصل ہی کرنا سارے جزاک اللہ بیٹھ. ایک بندے کو پیسہ نہیں, وہ سوچے جی میرے کو تو پیسہ کوئی. پیسے نالوں آپ کام کرنا زیادہ ثواب. تو جی ایک بندہ پیسہ بھی دیندا ہے تو نال کام بھی کرتا ہے, یہ سونے تو سواگا ہو. اسی طرح اتنے اپنا ڈاکٹر ندیم کتنے آیا کہ نہیں, یہ اپنا کام کرتا ہے ڈیوٹی کا بھی کرتا, نال تبلیغ بھی کرتا. پھر جڑا کوئی انہوں کی کمیٹی بنی ہوئی ہے اندر وچ بھی یہ پیش پیش. نصیر احمد ہے, محمد اشرف ہے, یہ ناروال دے لوگ سیالکوٹ دے بھی اسی طرح ہر بندہ کام کرتا پیا. یہ قلعہ شوبھا سنگھ دے بندے نویں نے لیکن کام میں نہ بہت کرتے پے. جزاک اللہ, اللہ تعالیٰ سارے اجر دے وے. جنہ دوستاں نے بیعت لو آکھیا سی یا کوئی نواں آیا بندہ ہونا چاہتا ہے انہوں نے کپڑا کوئی رومال ہے, اگلے دوست پکڑ لیں کپڑے, پچھلے دوست ایک دوسرے کے کندھیاں تے ہاتھ رکھ لیں. کلمے سارے پڑھو, جنہ بیعت کرنی ہے وہ بیعت دا ارادہ کر لیں, جنہ ثواب واسطے پڑھنے نے وہ صرف ثواب دا ارادہ کر لیں, زبردستی نہیں ہے. کوئی بندہ یہ سوچے جی وہ دکے نال پڑھا چھڑ دے, بیعت ارادے نال ہوندی ہے. اگر تیرا ارادہ نہیں ہے تو بیعت نہیں ہوگی. کلمے پڑھن نال ثواب ضرور مل جائے گا. اندر بیبیاں مائیاں بہنا جڑیاں کوئی عورتاں ہیں وہ بھی پڑھ دیا رہن جی اسی پڑھی. میرے پیچھے پیچھے اپنے بھی شک دل چ بھی پڑھ سکتے. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. آمنت باللہ وملائکته وکتبه ورسله والیوم الآخر والقدر خیره وشره من اللہ تعالی والباس بعد الموت. اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدن عبده ورسوله. استغفر اللہ تعالی ربی من کل ذنب واتوب الیہ. دعا منگو اللہ تعالی دین دنیا دی مشکل آسان کرے.
پریشانیاں دور فرماوے، کاروبار چ برکت ہوے، دین دا شوق ہوے۔ اللہ بے رحمت کرے۔ ایتھے کھبے پاسے پسلیاں چ دل ہوندا، مرد ہوے یا عورت ہوے، مردان نوں دل تے انگل لا کے دسنے ہیں، عورتوں نوں زبانی دسیا جاندا ہے، کرن دا طریقہ ہی کو جیا ہے۔ لیکن ہن دوست زیادہ ہیں، سارے نوں زبانی دساں گے۔ ایتھے کھبے پاسے پسلیاں چ دل ہوندا، اپنے دل وچ خیال رکھنا، جویں پیاس لگی ہوندی ہے تے خیال ہوندا ہے کہ میں پانی پینا، لیکن زبان نال تو نہیں بندہ آتا پانی پانی پانی۔ اسی طرح خیال وچ کرنا، اللہ اللہ اللہ، زبان نال کرو گے تو زبانی ذکر اندر ثواب گھٹ ہے، دل نال کرو گے تو 70 گنا زیادہ ثواب ملے گا۔ وضو ہووے نہ ہووے، بندہ پاک ہووے نہ پاک ہووے، کم کردا ہووے ویلا بیٹھا ہووے، غسل خانے گیا ہویا، لیٹرین گیا ہویا، اتھے بھی کر سکتے، کیونکہ دل دی گل نوں فرشتے نہیں سن دے، وہ نوٹ نہیں کرن گے، انہاں نوں تکلیف نہیں ہووے گی اندر آون دی تیرے کو۔ جے اچا کرے گا ننگا تے پھر تکلیف ہووے گی، گناہ دل وچ پڑے گا، ان دا ثواب 70 گنا زیادہ ہے۔ نماز دی کوشش کرو، جتھے جتھے نیڑے کو جلسہ ویکھ دیو اتھے جلسیاں پہنچے کرو، جتھے رنگ دیو تھانو ویکھ ویکھ کے تے تبلیغ شروع ہوئے۔ اے نہ ہووے اتھے گھر وچ، اتھے محلے وچ، پنڈ وچ تیرا فساد ہووے، تو غلط کام شروع کیتے ہون، دکان پائی ہووے تے سودا سارے نالوں مہنگا دیندا ہوویں، ملاوٹ کر کے دیندا ہوویں، جندے کول ادھار لویں انہوں تو دیندا نہ ہوویں، بیوی نوں مار کٹ کے روز تو پیکیاں تے بھیجی رکھدا ہوویں، بے گناہ بیوی نوں تو طلاق دے چھڈی ہووے، اپنے بچیاں نال تو سختی کردا ہوویں، پھر اتھے تبلیغ کرن کوئی جاوے گا تو وہ آکھن گے پہلے انہوں تا کرو، جیڑا تھوڑے لڑ لگیا ہے پہلے انہوں تک کرو، پھر رکاوٹ بنی نا۔ مزہ تاں تیرے نو ویکھ ویکھ کے لوگ آکھن یار وہ بندہ صبر کے، وہ بندہ جی بڑا نیک۔ ایک پنڈ وچ میرے پیر دا غلام رہندا، بندیاں نوں دا نام نہیں آؤں، اساں جا کے پوچھیا، آخے جی پتا نہیں، پھر انہوں نے آخیا وہ جیڑے پگ بننی ہوئی، میں کہا ہاں پگ، آندا ہاں ساڈے پورے پنڈ چوں ایک بندے جاں پگ بن، جتھے تو جاویں نا، میرے پیر مٹھا سائیں فرماندے ہیں اے میرے پیر دے باغ دی بوٹی جتھے بھی جاوے گی کشبو تو پچانی جاوے، مسواک ہووے، دستار ہووے، با جماعت نماز پڑھدا ہووے، تے مسجد تے جا کے تے جھگڑا نہ شروع کر دیتا، مولوی دے ویر نہ جا کے اتھے پی گیا، گھر وچ ماں نوں تنگ نہ کردا رہا، ماں کول دعاواں لینیاں نے، باپ کول دعاواں لینیاں نے، محلے والیاں کول دعاواں لینیاں نے، جدوں تیرے جنازے دا اعلان ہووے تے سارے لوگ انج ہی رومن جویں تینوں ماں پی روندی۔ اللہ تعالیٰ ساریاں نوں عمل دی توفیق عطا فرماوے۔ تھوڑی دیر مراقبہ ہوئے گا، 11 دفعہ دروشی پڑھو، ایک دفعہ سورت الحمد شریف، 11 دفعہ کل شریف پڑھو۔ صلی اللہ تعالی علیہ وسلم برحمتک۔
اپنے منہ تے کپڑا لے کے اکھاں بند کر کے اپنا خیال دل تے ہوے، دل دا خیال اللہ تعالیٰ دی طرف ہو. ان سمجھو نہ زمین ہے نہ آسمان ہے، اک اللہ تعالیٰ دی ذات موجود ہے. جس طرح تسبیح دے چلن دی آواز آوے، ان سمجھو ساڈے دل وچ اللہ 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 ہو رہا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن ولا ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الله الله کرنے والے جنتوں میں جائیں گے، جو ذکر اللہ کا نہیں کرتے وہ بہت پچھتائیں گے. اللہ اللہ کرنا راہ نجات ہے، اللہ اللہ کرنے والوں پر راز خدا کی ذات ہے. اللہ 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 تاریخ اسلام دی مٹ جاندی، جے سید لجپال نہ ہوندا نہ رہندا دین محمد دا. جے بطول دلال نہ ہوندا دیگر ویلے، او یارو وقت تو ویلے بیڑی آل رسول دی چھٹی، تختے نال نریا تختا ایسی واو ظلم دی چھٹی. مکے تو لے کے او کربل تائی لوکاں سی او سلامت ڈٹھی، ہور کسے دائے کچھ نہ گیا اے کہ بھین حسین دلٹے. بچیاں والے او ظلم نہیں کر دے، او
بچیاں والے او ظلم نہیں کردے جیڑا نال اصغر دے ہویا سید منگیا گھٹ پانی دا ظالم تیر دے نال پرویا گھیرے چ کوفیاں دے آلی مام آیا گھیرے چ کوفیاں دے آلی مام آیا سید دے قتل خاطر سید دے قتل خاطر کوفہ تمام آیا گھیرے چ کوفیاں دے آلی بیٹا مرتضی دا دوتا مصطفیٰ دا بیٹا مرتضی دا دوتا مصطفیٰ دا کر بیٹھا فرض پورے جو حکم سی خدا دا کر بیٹھا فرض پورے جو حکم سی خدا دا مولا حسین ولے مولا حسین ولے رب دا سلام آیا گھیرے چ کوفیاں دے آلی مام آیا سغرام درد ماری کر دی رہی سزاری سغرام درد ماری کر دی رہی سزاری ویران دی تانگ اندر جائیں ساری عمر گزاری بائیاں دی تانگ اندر جائیں ساری عمر گزاری اکبر دا کوفے ولوں اکبر دا کوفے ولوں کوئی نام پیغام آیا گھیرے چ کوفیاں دے آلی مام سید دے قتل خاطر سید دے قتل خاطر کوفہ تمام آیا گھیرے چ کوفیاں دے آلی مام رنگ
بدلیا ہوا نے رخ پھیرے اشکیا نے رنگ بدلیا ہوا نے رخ پھیرے اشکیا نے مولا حسین ولے آئے رب دا سلام آیا مولا حسین ولے آئے رب دا سلام آیا سید دے قتل خاطر سید دے قتل خاطر کوفہ تمام آیا گھیرے چ کوفیاں دے علی امام آیا زہرا دی گود اندر جیڑے سی پھل دے پھل دے زہرا دی گود اندر جیڑے سی پھل دے پھل دے بے گورو کفن لاشے آج پے انہاں دے رل دے بے گورو کفن لاشے آج پے انہاں دے رل دے جبریل گھر جنان دے جبریل گھر جنان دے بن کے غلام آیا گھیرے چ کوفیاں دے علی امام آیا لال بدلیاں جاپ دیاں لال بدلیاں جاپ دیاں ایک گھٹ پانی بدلے پائی کپیاں باہی کپیاں یا باس دیاں ایک گھٹ پانی بدلے باہی کپیاں باہی کپیاں یا باس دیاں جھلے تیر بے عذرے نے جھلے تیر بے عذرے نے پانی ساڈا بند ہوئے نو اج نو دن گزرے نے پانی ساڈا بند ہوئے نو اج نو دن اے اج نو دن گزرے نے بھاڑ
ਅੱਠ ਗਤੋ ਇਸ ਜੀਣੇ ਨੂੰ ਬੱਠ ਗਤੋ ਇਸ ਜੀਣੇ ਨੂੰ ਬੀਬੀਆਂ ਰੋਣ ਪਈਆਂ ਪਾਣੀ ਮਿਲਦਾ ਪਾਣੀ ਮਿਲਦਾ ਨਹੀਂ ਪੀਣੇ ਨੂੰ ਬੀਬੀਆਂ ਰੋਣ ਪਈਆਂ ਪਾਣੀ ਮਿਲਦਾ ਨਹੀਂ ਪੀਣੇ ਨੂੰ ਰੱਬ ਜਾਣਦਾ ਰੱਬ ਜਾਣਦਾ ਹਾਲਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਨਾ ਪੀਣ ਦਿੱਤਾ ਅਸਰ ਜਿਆਂ ਬਾਲਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਨਾ ਪੀਣ ਦਿੱਤਾ ਅਸਰ ਅਸਰ ਜਿਆਂ ਬਾਲਾਂ ਨੂੰ ਐ ਖੁਦਾ ਐ ਪਾਕ ਬੇਅੰਬਾਜ਼ੋ ਯਾਰ ਦਸਤਗੀਰੋ ਜੁਰਮ ਮਾਰਾ ਦਰਗੁਜ਼ਾਰ ਪਰਦਾ ਸਰਕਾਰ ਅਜ਼ਮਾਵਾ ਮਗੀ ਪਰਦਾ ਸਰਕਾਰ ਅਜ਼ਮਾਵਾ ਮਗੀ ਬਾਸ਼ ਅੰਦਰ ਇਮਤਿਹਾਂ ਮਾਰਾ ਮੁਝੇ ਐ ਖੁਦਾਈ ਬੰਦਰਾ ਰੁਸਵਾ ਮਕੁਨ ਐ ਖੁਦਾਈ ਬੰਦਰਾ ਰੁਸਵਾ ਮਕੁਨ ਗਰਬਤਮ ਮਨ ਸਰ ਮਕੁਨ ਪੈਦਾ ਮਕੁਨ ਜ਼ਿਕਰ ਕੁਨ ਜ਼ਿਕਰ ਕੁਨ ਤਾ ਤੁਰਾ ਜਾਨਸਤ ਪਾਕੀਏ ਦਿਲ ਜ਼ਿਕਰੇ ਰਹਿਮਾਨਸਤ ਮੋਮਨਾ ਜ਼ਿਕਰੇ ਖੁਦਾ ਬਿਸਿਆਰ ਗੋ ਤਾਬਿਆਬੀ ਦਰਦ ਆਲਮ ਅਬਰੂ ਜ਼ਿਕਰ ਹੱਕ ਪਾਕਸਤ ਚੂੰ ਪਾਕੀ ਰਸੀ ਰਖਤ ਬਰਬੰਦਦ ਗੁਰੂ ਆਯਦ ਪਲੀ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ علیہ وسلم صلی اللہ تعالیٰ علیہ خیر خلق کے برحمت کا یا مسافر آرام نہ گزر دے